نمشڪار سڀني شاگردن کي نئين ستر ۾ داخل ٿيڻ جون واڌايون ۽ شڀ ڪامنائون ته جلد کان جلد وشو مهاماري ڪورونا جي بيماري جو خاتمو ٿئي ۽ توهان جلد پنهنجي ڪلاسن ۾ اچي روبرو گيان حاصل ڪريو پر جيستائين هي ڪٺن دور آهي تيستائين توهان پنهنجي پنهنجي گهرن ۾ سرڪشت هجو، سکي هجو. توهان کي گهر ويٺي آن لائن ڪلاسن ذريعي يا ساماجڪ ميڊيا ذريعي توهان جا ڪلاس ورتا ويندا. توهان جي سهوليت لاء يو ٽيوب تي ڪاليج پاران هڪ چينل کوليو ويو آهي، جنهن تان توهان سڀني کي پنهنجي سبجيڪٽ سان تعلق رکندڙ سڀئي وياکيان ڏسي سگهندا. هن جو لنڪ پڻ توهان کي ڏنو ويو آهي ۽ توهان جي ڪلاس جو هڪ واٽس اپ گروپ پڻ ڪريئيٽ ڪيو ويو آهي. اميد ته توهان هن ميٿڊ سان تمام گهڻو فائدو پرائيندا ۽ گيان حاصل ڪندا ته اچو ته ڏسون سڀ کان پهرين توهان جي ڪلاس جو پاٺيڪرم ايم ڊي ايس يونيورسٽي پاران ايم ڊي ايس يونيورسٽي جي پاران جيڪو رٿيل آهي اهو ڪهڙو آهي. بي اي پارٽ ٿرڊ ۾ به توهان جا ڪل ٻه پيپر جيئن بي اي پارٽ سيڪنڊ ۾ توهان جا ٿيا آهن بي اي پارٽ فرسٽ ۾ توهان جا ٿيندا آهن اهڙو ساڳيو ئي pattern B A part third ۾ به رکيل آهي سو سو مارڪن جا ٻه پيپر ٿيندا جيڪي هن ريت آهن سليبس توهان ڏسي سگهو ٿا ته پهريون جيڪو پرشن پتر آهي اهو آهي ان جو نالو آهي گديه پديه ۽ ريپڊ ريڊن يعني پروز، پوئٽري ۽ ريپڊ ريڊر، نثر، نظم ۽ ريپڊ ريڊر. هن جي جيڪا پهرين اڪائي ٿيندي اها ان ۾ هي ڪتاب رکيل آهي سنڌو ندي جيڪو ان جو سمپادڪ آهي موتي لال جوتواڻي آهي. هن ۾ ٻه پارٽ ٿيندا ته پديه باغ مان هڪ سوال پڇيو ويندو ڏهن مارڪن جو، پديه باغ معنيٰ ڪويتائون جيڪي هن ۾ ڏنل آهن انهن مان هڪ سوال ڏهن مارڪن جو پڇيو ويندو ۽ گديه باغ مان يعني نثر مان ٻه وياکيائون يعني ٻه حوالا توهان کان پڇيا ويندا. اهڙي طرح سان هيء اڪائي جيڪا آهي ويهن مارڪن جي ٿيندي. ٻي اڪائي جيڪي آهي اها آهي سنڌو ندي. گديه باغ مان ان مان ٻه پرشن توهان کان ٽي ڏنا ويندا ان مان ڪي به توهان کي ٻه سوال ڪرڻا پوندا ٽي ڏهن ڏهن مارڪن جا سوال توهان کي ڏنا هوندا ان مان ويهن مارڪن جا توهان کي پٽ اپ ڪرڻا پوندا معنيٰ ڏهن ڏهن مارڪن جا سنڌو نديء جي جيڪا ٻي اڪائي آهي ڪتاب مان ان مان پڇيا ويندا ۽ ٽين اڪائي جيڪا آهي اها آهي پديه باغ جيڪو توهان جو ڪتاب آهي اهو سچل سرمست جو چونڊ ڪلام رکيل آهي ان ۾ ڪلياڻ آڏواڻيء جو آهي پر عربي سنڌيء ۾ جيڪو سچل سرمست جو چونڊ ڪلام آهي اهو هڪ تمام گهڻو ڳٽڪو آهي هڪ پر ان مان توهان جون سليڪٽيڊ ڏهه ڪويتائون رکيل آهن ڪلام رکيل آهن جيڪي هن سليبس ۾ درشايا ويا آهن توهان ڏسي سگهو ٿا ته ڪل ڏهه ڪويتائون آهن پهرين ٻي ٽين پنجين ستين يارهين ٻارهين، چوڏهين، پندرهين ۽ اوڻويهين. پر اهو ته ٿيو توهان جو مطلب عربي سنڌيء جي ڪتاب انوسار، پر راجسٿان سنڌي اڪاڊميء هن مان اهي ڏهه ئي جيڪي ڪويتائون ڪڍي ڪري توهان کي هڪ ڪتاب توهان جي سويڌا جي لاء ڇپارايو هو ديوناگريء ۾ ان ۾ ڏهه ئي جيڪي آهن جيئن هن ۾ پهريون آهي خود شناسي، مئخاني جي موج، جوڳي ۽ سارنگ ۽ محبت ۽ محبتي، سلوڪ جو پيغام، نوري تماچي، سهڻي سير ۾ ۽ مومل جا ولاپ. اهي ڏهه ئي جيڪي ڪلام آهن اهي توهان جي هن ڪتاب ۾ ڇپيل آهن ۽ توهان جي سويڌا کي ڏسي اسان اهو ديوناگريء ۾ ڪتاب پڻ ڇپارايو آهي جيڪو توهان کي پڻ هٿن ۾ ملي سگهي ٿو ۽ توهان ان کي حاصل ڪري ان مان پڙهي سگهو ٿا ۽ ان مان هن ڪتاب مان هي پاڻ هي ڪتاب جيڪو آهي ٽين اڪائيء ۾ جيڪو سچل سرمست جو چونڊ ڪلام رکيل آهي اهو ويهن مارڪن جو آهي سي سيم ئي پيٽرن آهي پنجن مارڪن جو هڪ ننڍو سوال ايندو پنجن مارڪن جي هڪ وياکيا ايندي ۽ ڏهن مارڪن جو نبنڌاتمڪ ڪوشچن وڏي ۾ ڪوشچن ايندو ته اهڙي طرح سان هي 20 مارڪن جو ٽين اڪائيء ۾ سچل سرمست جو چونڊ ڪلام ڪتاب رکيل آهي، اها ويهن مارڪن ۾ ڪور ڪري ٿي. چوٿين اڪائي جيڪا آهي اها آهي پديه باغ جي لطيفي لات، جيڪو شاهه لطيف جا ان ۾ سر آيل آهن، فتح چند واسواڻيء جو لکيل آهي. ان ۾ جيڪي چار سر تان جا رکيل آهن، اهي آهن سر سامونڊي، سر عمر ماروي، سر ليلا چنيسر ۽ سر ديسي. ان ۾ پڻ ساڳئي پيٽرن وانگر پنجن مارڪن جو حوالو ايندو، پنجن مارڪن جو ننڍو سوال ايندو ۽ ڏهن مارڪن جو هڪ وڏو سوال ايندو. آپشن اهو ئي ٿيندو، ٻه ننڍا سوال ايندا، ٻه وياکيائون اينديون ۽ ٻه وڏا سوال هوندا ته توهان کي هڪ هڪ پٽ اپ ڪرڻو پوندو، هڪ هڪ توهان کي ڪرڻو پوندو. اهڙي طرح سان ويهن مارڪن جي هيء چوٿين ايڪائي به آهي ۽ پنجين ايڪائي جيڪا آهي پاڇا، پاڇا ڪتاب توهان جو رکيل آهي سندر اگناڻيء جو، اهو آهي هڪ ريپڊ ريڊر. هن مان ڪامن سوال جيئن توهان جو سيڪنڊ ايئر ۾ ممتا جو موت ڪتاب رکيل هو رکيل هو ريپڊ ريڊر جي روپ ۾ توهان کان ڪا به هڪ ڪهاڻيء جو سار پڇيو ويندو هو، ڪنهن ان جي سمالوچنا ڪئي ويندي هئي، ان جي تنقيد ڪئي ويندي هئي، ان جو سار لکيو ويندو هو يا ان جي ادبي ڪٿ ڪئي، اوک ڊوک، ڇنڊ ڇاڻ، اهڙي طرح سان سيم هي جيڪو آهي پاڇا ڪتاب رکيل آهي، ان ۾ توهان جا ننڍا ننڍا ناٽڪ لکيل آهن، انهن ناٽڪن مان به سيم ان مان ڪا وياکيا ڪانه ايندي، ننڍو سوال ڪانه ايندو پر ويهن مارڪن جو جيڪو آهي اهو تان جو وڏو سوال ايندو، پيٽرن اهو ئي ٿيندو، ساهتيه ڪٿ ڪيو پاڇا ڪتاب جي، پاڇا ڪتاب ۾ ڪردارن جو چريتر چترڻ چٽو، ساهتيه جي اصولن جي آڌار تي پاڇا ڪتاب جي ادبي ڪٿ ڪريو، پاڇا ڪتاب جي اوک ڊوک ڪريو يا ڇنڊ ڇاڻ ڪريو، اهڙي طرح سان اهو تنهنجو پنجين اڪائيء جو جيڪو آهي پاڇا ڪتاب ڪور ڪري ٿو ته ڪل ملائي ڪري بي اي پارٽ ٿرڊ جي فرسٽ پيپر ۾ توهان کي چار ڪتاب پڙهڻا پوندا، هڪ سنڌو ندي جيڪو مضمونن جو ڪتاب آهي ۽ ان ۾ ڏهن مارڪن جون ڪويتائون رکيل آهن، ٻيون ڪتاب جيڪو آهي اهو آهي سچل سرمست جو چونڊ ڪلام، ٽيون ڪتاب جيڪو آهي اهو آهي لطيفي لات ۽ چوٿون ڪتاب جيڪو آهي اهو پاڇا. اهي چارئي ڪتاب اسان وٽ اويليبل آهن، پاڻ وٽ اويليبل آهن، پاڻ انهن کي سولائيء سان پڙهي سگهون ٿا. هن بي اي پارٽ ٿرڊ جو جيڪو سيڪنڊ پيپر آهي ان جو نالو آهي پرتنڌي ليکڪ، نبنڌ، سنڪشپتيڪرڻ ۽ وسترتيڪرڻ معنيٰ هن کي اسان سنڌيء ۾ چئون ته پرتنڌي ليکڪ پهرين جيئن سيڪنڊ ايئر ۾ توهان شاهه، سامي، سچل ڪوي پڙهي آيا اهڙي طرح اسان جا هن ۾ ليکڪ رکيل آهن. نبنڌ ڪنهن به ڪرنٽ ٽاپڪ تي توهان جو نبنڌ اچي سگهي ٿو. سنڪشپتيڪرڻ معنيٰ ڪا به هڪ جيڪا آهي مطلب پئسيج ڏنو ويندو ان جو سرو لکڻو پوندو سار لکڻو پوندو انڊرلائن ڪيل اکرن جي معنيٰ ڏيڻي پوندي سنڪشپتيڪرڻ ته توهان پهريون به ڪندا آيا آهيو ۽ هن ۾ به ڪائي دقت ڪونه ٿيندي ۽ وسترتيڪرڻ اها هڪ نئين ڳالهه آهي وسترتيڪرڻ مان ڪا به هڪ توهان کي پوئم ڏني ويندي يا ننڍي ڪا ڪهاوت ڏئي ويندي ڪو اصطلاح ڏنو ويندو ان جو توهان کي وسترتيڪرڻ ڪرڻو آهي ته اهڙي طرح سان دوتيه پرشن پتر کي به پڻ پنجن ايڪائين ۾ ورهايل آهي پرتنڌي ليکڪ جيڪي رکيل آهن اهي ٽن ايڪائين ۾ رکيل آهن پهرين ايڪائيء ۾ آهي ڪوڙومل چندن من کيلناڻي لالچند امر ڏنومل جڳتياڻي. اهي ٻه ليکڪ فرسٽ ايڪائيء ۾ رکيل آهن. پيٽرن ساڳيو آهي سيڪنڊ ايئر وارو، پنجن مارڪن جو ننڍو سوال، 15 مارڪن جو وڏو سوال. اهڙي طرح سان سيڪنڊ جيڪا ايڪائي آهي اها آهي پوپٽي هيراننداڻي ۽ هوچند مولچند گربخشاڻي. اهي ٻه رائيٽرس هن ۾ رکيل آهن. ننڍو سوال پنجن مارڪن جو ۽ وڏو سوال 15 مارڪن جو. ٽين ايڪائي جيڪا آهي ان ۾ ايشور چندر ۽ گوبند مالهي رکيل آهي. پنجن مارڪن جو ننڍو سوال، 15 مارڪن جو وڏو سوال توهان ان مان ڪور ڪري سگهو ٿا ۽ چوٿين ايڪائي جيڪا آهي اها آهي نبنڌ. نبنڌ توهان کي پاڻ پهريون به ٻڌايو ڪنهن به ڪرنٽ ٽاپڪ تي توهان جو نبنڌ اچي سگهي ٿو جيئن ته سوڇتا اڀيان آهي، ڪمپيوٽر آهي، وگيان مان فائدا نقصان آهن اهڙي طرح سان جيڪا اڄ تائين ڪو نئين ڳالهه ته آهي ڪانه ويهن مارڪن جو پر اسان نبنڌ کي ڌيان ۾ رکي ڪري ان جي پوائنٽس کي جيئن شروعات سٺي هئڻ کپي ان جي انت سٺي هئڻ کپي ۽ ان جي جيڪا وشيه وستو آهي اها تمام سٺي هئڻ گهرجي ته بي اي پارٽ ٿرڊ جي اسٽينڊرڊ جي حساب سان توهان کان نبنڌ پڇيا ويندا ڪي چار نبنڌ يا پنج نبنڌ ڏنا ويندا انهن مان توهان کي ڪو به هڪ نبنڌ 500 مارڪن جي اندر ڪرڻو پوندو. پنجين اڪائي جيڪا آهي اها آهي سنڪشپتيڪرڻ. سنڪشپتيڪرڻ جيئن ڪو به اپٺت گديانش هوندو ان مان سرو يا سار ۽ ان مان وچ وچ مان سوال توهان کان پڇيا ويندا اهو ٿيندو ڏهن مارڪن جو وسترتيڪرڻ معنيٰ ڪا به پوئم جيئن سچ ته بيٺو نچ ها نه ۽ ٻيو آهي ٺونٺ ڀڳي ساهيڙي ڀڳي آها غريبا ڪير خدائي ڪا به جنهن جي سنڌيء ۾ پاڻ چوڻيون چوندا آهيون نه هڪ چوڻي يا ڪا به ٻه لائنون توهان جون پوئٽري جون ڏنيون وينديون ان کي وستار ڪري ڪري توهان کي ڪرڻو پوندو ته اهو ڏهن مارڪن جو وسترتيڪرڻ به ٿيندو. هن جي لاء توهان جي پڙهڻ جي لاء جيڪي سهوليت جي لاء ڪتاب ڏنا ويا آهن سندرڀ ڪتاب ڏنا ويا آهن اهي هن ريت آهن توهان انهن مان گيان وٺي ڪري هي ريفرنس بڪ جي روپ ۾ توهان يوز يوز ڪري سگهو ٿا جيئن ته آهي هن ۾ سنڌي ساهتيه جو اتهاس ايم ڪي جيتلي جو سنڌي نثر جي تاريخ ايم يو ملڪاڻي جي، لالچند امر ڏنومل ايم ڪي جيتلي جو، ڊاڪٽر مطلب هي جيڪي توهان جا رائيٽرس لڳل آهن ان تي هڪ هڪ تي توهان جا پورا پورا ڪتاب نڪتل آهن توهان لائبريري ۾ وڃو گيان حاصل ڪيو هڪ هڪ ڪتاب ڳوليو هڪ هڪ جيڪو ليکڪ آهي ان جي شخصيت پڙهو جيونيون پڙهو ان جو ساهتيه ۾ يوگدان پڙهو تمام ڊيٽيل ۾ ايندو ته توهان جو ويهن مارڪن جو سوال پر ان جي لاء اسان کي محنت ته ڪرڻي پوندي ڇو جو اسان لٽريچر سنڌي پڙهي رهيا آهيون ڪو اهڙي وهڙي ڳالهه ڪانهي ته سنڌي لٽريچر ۾ گيان حاصل ڪرڻ هڪ اهم يوگيتا ٿيندي توهان جي ته ان جي لاء توهان جا پورا پورا رائيٽرس تي ڪتاب لکيل آهن ٻيو آهي هوچند گربخشاڻي ايم ڪي جيتلي جو سنڌي نثر جو مختصر جائزو ايم ڪيو ايم يو ملڪاڻي جو منهنجي حياتيء جا سونا روپا ورق پوپٽي هيراننداڻيء جو ادب ۽ اديب جي آتم ڪٿا گوبند مالهيء جو ڪيترا نه سٺا سٺا ڪتاب توهان جا اويليبل آهن توهان اهي پڙهو ۽ پنهنجو گيان وڌايو. سنڌي نثر جا چار ٿنڀا، رچنا، وشيشانڪ انڪ آهي. راجستان جي سنڌي ساهتيه جو جائزو پنهنجي ميڊم ڪملا گوڪناڻيء جو پڻ اويليبل آهي. اهي ڪتاب پڙهندا ۽ تمام گهڻو گيان حاصل ڪندا. هي سڄي سيشن جو هي جيڪو آهي سليبس ٻن پيپرن ۾ ورهايل آهي ته سئو مارڪن جو هڪ پيپر پهريون پيپر ۽ سئو مارڪن جو ٻيون پيپر ته پاڻ سڀاڻي جيڪو آهي پاڻ ڪتاب شروع ڪنداسين سچل سرمست جو چونڊ ڪلام ڇو جو ڪويتائون پڙهڻ ۾ توهان کي دقت ٿيندي آهي ان کي گهر ويٺي توهان کي سچل سرمست ڪتاب جي باري ۾ مان توهان کي ٻڌائيندس سڀاڻي thank you.